جلدي تيار ٿيو، جلدي تيار ٿيو، ڳاڙها ٿي وڃو ڳاڙها. اڙي ڳاڙها ٿيو، هينئر ريٽ به ڀلو ريٽ آ هينئر. واهه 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 ڇوڪري محنت ڪئي آ. ڊيڄاري ڇڏي، خير سان پنڌ ڪيو وڃي. ڇا پيو ڪرين؟ ڏسين پيو ٽماٽو پوکيو آم، ٽماٽو هاڻي تيار لڳو پيو آ، ٻن ٽن ڏينهن جي اندر پوء مارڪيٽ ۾ ويندو، پوء پئسا ئي پئسا. ٽماٽو؟ ها. ڪٿي؟ هي سڄو ڏسين ڪونه پيو، هي سڄو ٽماٽو، هي سڀ ٽماٽو آهي. اهو ٽماٽو؟ ها. اي ماما بلي نظر گهٽ ٿي وڃي، اهو آهي نه گدرا ڪچا آهن ساها ساها بيٺا آهن. نظر گهٽ آ منهنجو؟ ها. ڏسان اکيون صاف ڪري. چيڪ ڪر چيڪ ڪر چيڪ ڪر. انڌو آئون آهيان يا تون؟ هي ڏس ڦليون بيٺيون نه اهي ها ته ڦليون ڦليون اهي هيڏيون ڦليون مون ڏٺيون هيون اهي گدري جون هونديون. اڙي گدرو ڪٿان آيو گدرو گدرو کڻي تون. اڙي ٽماٽو ماما ڳاڙهو هوندو هي ڳاڙهو. ها ته اڃا ڳاڙهو ٿيندو نه. نه نه هي گدرا نه. اڙي ڪونهي گدرو گدرا نه نظر ئي ڪونه پوندو انڌو آهين ڇا. ٽماٽي جي ڦلي جيڪي هوندي آهي نه اها اڇي هوندي آهي. مون کي جيڪو ٻڌايو ڪي ته اها هيڊي جيڪي هوندي آهي نه اها گدري جي هوندي آهي. اڇيون ڦليون ڪونه هونديون. مون کي باگڙيء ٻڌايو. اڙي باگڙيء جو ڪهڙو باگڙي آهي دسي تي ٺونشا هڻانس باگڙي ٻڌايو آهي. تنهنجي عمر ٿي وئي آهي توکي هاڻي خبر پئي ڪونه ٿي. اڙي ڪونهي هي ٽماٽو آهي ٽماٽو آهي نظر ڪونه ٿي ڇا ٽماٽو اکيون اڙي بٽاٽا آهن. ڪونهي ٽماٽو ڪونهي ٽماٽو هي گدرا آهن گدرا آهن گدرا. گهوڙا اڙي تون نڪر نڪر نه هاڻي ماريندوسين نڪر ته هو چريو ٿيندو جي ٽماٽو آهن نڪر.